سلام زکن جان، دوباره با ما ایتا قصه قشنگ خواهیم شما تعریف بکنم. امی قصه اسم ایسه کجدن فیل مهربان. ایتا بو ایتا نبو غیر از خدای مهربان هیچ کس نبو. از جنگل بیانی ایتا کجدن فیل مهربان زندگی کدی که خیلی شاد و شنگل بو. ان هر روز که از خواب بریشتی بعد از اینکه خصوصانه خوردی شوی جنگل میانی خودوستان امره بازی کدی. اینقدر از شوخ و شنگ بو که خود صدای خنده امره تمام از جنگل پره کدی، طوری که ان صدا که همسایان خانه میانی.